اليوم je vous propose une visite à le palais تاع أحمد باي في قسنطينة. Pour comprendre la construction de le palais du Bey هذا لازم نردو روحنا في le contexte اللي تخدم فيه اللي هي l'Algérie ottomane. L'Algérie ottomane سما entre le 17e et le 19e siècle وين خلاص هاد لو رين كي جات فرنسا. Politiquement الجزائر à l'époque كانت عندك le Dey في الجزائر où le reste du territoire était divisé en 3 بيلك. عندك le بيلك تاع المغرب la capitale تاعو وهران, le بيلك تاع تيتري la capitale تاعو المدية et le بيلك de l'Est, la capitale تاعو Constantine. En tout et pour tout, Constantine, elle a connu 43 bails. La plupart ont fini assassinés dans des conditions obscures. Mais il y en a essentiellement 2 qui ont marqué l'histoire de Algérie, les huma Saleh Bey et Ahmed Bey. Saleh Bey ما يهمناش اليوم, même لو c'était l'un des beys les plus appréciés de Constantine, d'ailleurs يسميوه بي البيات وكتبوا عليه قصيدة اللي مازالت اليوم مشهورة, قصيدة صالح بي. حنا اليوم رانا نحكيو على أحمد باي, الحاج أحمد باي qui a été le dernier باي تاع قسنطينة قبل ما جاو حكموها لي فرونسي. الحاج أحمد باي a été nommé bail de Constantine en 1826 وبدا la construction تاع le palais هذا en 1827. Parce que avant lui, la résidence تاع les bays c'était pas du tout هنايا في نص المدينة, كانت un peu excentrée و c'était pas يعني حاجة كبيرة. هو لور دي فواياج تاعو كي راح الحج وكي راح لوريون كي راح ليجيبت ايتترا تاثر بالاركيتكتور ارابو مسلمان وكي ولا باي اي بان il s'est dit انا لازمت لي اون demeure à la hauteur de ma personne, donc il a décidé de construire un palais هنا في قسنطينة في السونتر فيل دوك نقول لكم عليه et le style arabo musulman. Il a choisi de le construire هنا وين كانت au départ la demeure familiale تاعهم اللي يسميوها دار أم النوم, كانت دايوغ مازالت عايشة فيها مو الحاجة رقية. دونك بدا شرا لي demeures اللي كانوا قدامهم, بنا فيهم لو جاردان دي زورانجي, ومن بعد بدا يشري على الناس اللي كانوا ساكنين اكوتي باش يكبر في التيران. سوف كو هو كي شرا هذوك لي تيران سي فغي شراهم, مي كانت محتمه الناس كومام يديجاجيو, ce qui n'était pas du goût de tout le monde. C'est-à-dire حتى مع الناس يخليو لي بروبريتي تاعهم ويروحوا ils vont voir ailleurs s'ils sont. Pour construire donc le château تاعو à la hauteur de sa démesure, راح جاب le marbre من طاليان, جاب les cèdres, enfin le bois اللي جابو c'est des cèdres اللي جابهم من la Kabylie ou les Aurès, et الحجر les pierres de taille اللي خدم بهم جابهم من l'ancienne cité تاع سيرتا. Sauf que باش تجيب لو ماربر من الطليان il faut savoir باللي تروح تشريه لهيه تجيبو طايي و il faut l'acheminer لقسنطينة, يجيبوه من طليان حتى لعنابة. et du coup il a fallu un convoi exceptionnel sachant que ما كانوش طرق باش يجيبوه من عنابة حتى قسنطينة, ce qui a mobilisé des gens de l'armée et des ânes. Très vite ça commençait à coûter très très cher. Non seulement الناس ما عجبهمش الحال parce que قال لهم روحوا من دياركم même لو كان شراهم, et en plus de ça صوارد كامل تاع الشاب بدا يلوتيليزي à ses propres fins. et du coup كاين جماعه اللي راحوا شكاو للداي دالجي قالوا له ها واش راه يدير الباي. الداي راح بعث له قال له شو تمسخير تاعك واش راك دير, ما شكاو لي الناس ايتترا. احمد باي ريزولو حبس شويه لي طرافو. Entre temps, ما تنساوش باللي رانا en 1829
بدات تتخلط مع فرنسا et politiquement c'était pas très stable. On arrive من بعد ل 1830, Alger est aux mains des Français et du coup Ahmed Bey se proclame le Dey de l'Est parce qu'il n'a pas voulu capituler le Faransa. Ultimement, il reprend de plus belle les travaux tel le palais. Sauf que هاد المرة il va pouvoir se venger هادوك اللي راحوا شكاو بيه. Du coup زاد هبل كثر وكثر. راح زاد نحى دي بروبريتي زاد كبر في التيران تاعو دوريجين وكم ما كفاتوش لو ماربر اللي جابوه من الطليان ايتترا واش ولا يدير ولا يروح للديار تاع لي بارتيكوليي واللي عنده حاجه تعجبو يهزها ويحطها في لو بالي تاعو. Et c'est pour ça d'ailleurs au niveau des colonnes لو كان تجيو تفيزيتي وتشوفوا تلقاو بلي يا دي ستيل تري ديفيرون دو كولون. علاش؟ باسكو كاين اللي دارهم هو دوريجين وكاين اللي هزهم من الديار كامل اللي كانوا اكوتي. idem pour le biban, idem pour الدرابزيه هذوك اللي محطوطين tout au long des jardins ou من الفوق تاني. Finalement les travaux sont achevés en 1835 et comme Constantine a été prise en 1837 au final عاش فيه عامين هو ولا لو ارام تاعو. Mais grâce à ça, Ahmed Bey خلالنا un des joyaux de l'architecture arabo-musulmane ottomane هنا في l'Afrique du Nord. كاين des colonnes en marbre, كاين des arcs كيما راكم تشوفوا ورايا هادو qui sont représentatifs de l'arc musulman. عندك حط الزلايج partout. هذا هو الزلايج. زلايج à hauteur d'homme. Les dessins هادو اللي نشوفوا فيهم tout autour du palais اللي راهم محطوطين كيما هذا اللي ورايا racontent les histoires تاع les périples et les voyages اللي دارهم et notamment كي راح لإيجيبت وكي راح الحج. كاين تاني دي ديسان موتيف فلورو بصح لو غران ايك سي كو ما كانش بزاف نصهم راحوا. علاش؟ كي جاو لي فرونسي ايزون بري كونستانتين و ايزون بري لو بالي اي با ايزون ريكوفير لي ديسان كيما نشوفوا ليه. دونك هاد لي زالي راني نمشي فيهم كي سون بافي دو ماربر و قدام جوست لي جاردان افي اون فونكسيون سي كو يبردوا لوندروا. انتر لي زارك كانوا نلقاو سكون ابل دي تيران كيما هادو اللي راهم ورايا. هادو ils avaient une fonction esthétique ou كانوا يعلقوا فيهم les draps justement كي تعود الشمس بزاف باش ما تدخلش. Le château est divisé en plusieurs endroits. عندكم من les quartiers تاع le harem تاعو كانت محكمة كانوا les chambres اللي الفوق تاع النساء وتاع الخدامين تاعو. Et aussi il y avait le kiosque, c'est l'endroit préféré تاع le bey. Le kiosque هذا محطوط juste مع الدخلة يعني رايحت له. Donc هنا راني في لو كيوسك اللي ولا اون سال ديكسبوزيسيون على حياة احمد باي. اي سيتي لوندروا بريفيري تاعو علاه باسكو كوم تشوفوا كاين دي فوناتر بارتو كاين كي يقعد هنا يقدر يسورفي تو سكي سباس اوتور. ها منا باغ اكزومبل الناس داخلين. هنا ورايا كاين حاطين شغل قاعده كي كان الباي وحاطين لو درابو هذا كي لي طوندار تاعو كي ريبريزونت لي في تاع علي ذو الفقار. Ce qu'il faut savoir تاني c'est que le bey كان عنده à peu près 300 femmes هنا في le harem تاعو. كانوا 4 femmes officielles والباقي c'était les esclaves اللي يشريهم enfin commerce quoi. وكان يلي انسبكتي ولا كان يشوفهم à peu près 2 fois par mois باش يمد لهم دي كادو ولا حوايج كيما هكاك. et en même temps كي يشوف وحده اللي تعجبو حاب يجوز معاها شويه وقت هي اللي يمد لها لا بيب نتاعو. c'était le genre le signal ما بيناتهم. Voilà, donc احنا رانا مروحين. En tout cas, j'espère que هاد la visite عجبتكم. Donc نزيد ندير لكم plein d'autres vidéos. La prochaine fois نحكيو على صالح باي, le bien-aimé باي تاع Constantine. ما تنساوش abonner, laisser un pouce bleu et bientôt يجيوكم حوايج encore mieux. إذا بغيت تزور أرواح
إذا جيتنا مرة